يمكن اجريزا فيديو كليب جوركن مردمار دعوات بيد بالي رود باي باس رايدون اون رود باي باس ربكي مو نينجي ششتي شومون باين قدس مو سات بيدين بس ديغا ازوك ده جنازه بالمنين لاش بالمنين نار روز كاستا كوتي شواز بالكن بلدي حقو بالكن كاس نما قد شومو شومو مو كوتي نار الكشن بلدي سر مو بده كي حاضر مو باشا سيد باي مورا سيد باي مورا سيد ريلا كو بيرا رزت وابرو جانز مو ده خطر استا مو سيد ضرورت نادر ازو بيشم مو سيد دشتي ام بي دشتي ام ان دشتي چس کار کت بلدی شمو یالم مو شکر الحمدللہ دود نه پی دره خو باین نه اقدام کین نش مو چس کار من خودون چم دبنه حکومت استه شاید ددی سزنامش چیز نیه دیگه کینه میتنه کی نیه بس استفا بی دی ختم کو مظلوم استفا بی دی ارکس وای اصلی سیستم کی خراب باش دز گجا استفا بی دی او بیرار احتجاج ریکارد کین با فامی دی وقتی تو وقتی ما الیکشن کی انتخابات جیت نیو تو وای مردوم چیز نیه مردوم را و چو دی لاسا می دی نه کی ما د سیټ ما د ما د حکومت ما د ما بلدیش مې نه کارم نو مونو کار بس یی اوازه به چیز نه کنه چی رقم چی کار چیز کنه کار د بل چا نه مت نه چرستا شته لک لک چی نه نه بات یعنی بجایش که دزی سانیها شما قدر ما باید تصاد بیدین شما ولتان ما این خودون مخوار مادر ما مگین که از بلی رود پشین بارین خانه ایخ بارین بیشین دیگه جنازه خوبال کن دفن کن سلوات بگین ختم شد بس بیشین دیگه انتظار کن بلده دیگه واقعی شونا چی رقم گیرن تی کستویز مرنمی خبری ما چی گفتم نمونم به ای طرف یه بس ایک قرمه بار گفتم در دوان تو خری مرده شاش کنه زنده اشی گفتم تو رو مردارم خری مردارم نید اونا پیشنا دفعه نکت پاره بو خودن اونا پیشنا دفعه نستیتا استرستا بو برای چی جوڑ بطه یالہ منیز موت جواناس تہ کینمی قبر بار بہار ریپیٹ بونہ کی موچ کار نہ میتنی اچ کار نہ مشہ لیکن ایک ما شمر بوگم بیرا لیکن ما شمر ایک گب بوگم د پیش زمیر خو کم سے کم ملامت نہ باشین صبح روز کی دنیا رفتہ نہیں سن د پیش خدای خو سر خرو باشین کہ من ظلم و ستم شده بو تو چی حق ادا کدی دیگر الہ کو دیگر چیز کار کا چی کار نہ کد لیکن تو کیسا د پیش زمیر خو بی ملامت کم سے کم نہ باشی کہ امی ظلم و ستم شده بود کم سے کم ما جرأت کدم بہادری نشان ددم غیرت نشان دادم آواز حق را بلند کردم ما هم دو شما جوانا دسپسته گزارشونم تمام شم ترس نخلین از کس موت کس تا بر حق است امروز اونا رفته واسه تا صبح کس واری از مو شما بایا لیکن بلده از ظلم و ستم کس خاموشی اختیار نکن آواز بالکن احتجاج کن هر کس که کوی چایا بری آباد از ارتوانا برشین باین ریکا آواز کو ریکارد کن احتجاج کو جاری بیلین ورو کسا اندوالای مو برارای مو خوارا مادرای مو کس پاکستان برو استا ما زونام گزارش منم در توسط از سوشل میدیا که از برشین بلدی امزی مردوم بلدی امزی ستم زده مردوم از مو هزارتون و مری آباد که دزی شهر پاکستان و بیواری سولا بے سرپرست کی مو زندگی کدا رہی استے آئے روز کیسا ٹارگٹ شدہ رہی آئے روز کیسا دھماکہ شدہ رہی استا مو وزیر داخلہ رخواستی مو وزیر اعلیٰ رخواستی مو وزیر اعظم رخواستی مو صدر پاکستان رخواستی وہ وضو بات دیگہ کی مندگی ایک آپشن من کی آرمی چیف بایا آرمی چیف ہمات یک سال مورا مندہ تنست فکس یک سال دیا چی مندہ باشا پار سال انمی تاریخ بود انمی مہینہ بود مہینہ اپریل بود کہ مو سانی ہے قلندر مکان والا چی کدام روڈ بود امی جمال الدین افغانی روڈ نه جمال الدین افغانی روډ شده بود که می درنر مو داده بود یمی مینه 4 بود ایم سال مونمو مینه یا مینه 4 است باز یعنی سانیه بل از مو شمو پیشم مات خو مطلب ازی معلوم است که ی دهشتگردی کستا از ریاست کده زیات پاورفول معلوم مشه ریاست پیش ازی به بس است چطور به بس سبای بس کی چاره تا که تنای خو جام کده اوردم از گلی اینه بس کی چا شاید او بس کی چا شاید است دیانی نره جوانا گزارش مونم اونا کی کسائی کی تبال دخانے خشتہ یا مطلب طور پر دا کارایخ مصروف استا کار خو یلا بینین چې مای 5 بجه کسته د پېښې کوټه پرېس کلب کسته جمع شین تاکي زونج کسته مو پېښ کسته لا عمل خو سرشته مینا چی مطلب کسته ونجی برای پېښ کسته چی لا عمل دره تاکي مو ازونه با خبر ماشي
خودم نویل کامات گفت که سر گیلا کت گفتم سر ما بار سر گیلا نمون مردم دیگه کجا میشن بس ما از شما مردم میشن بس بسته گزارش منم که برشن از خانه برشن از دوگ دار روز روز جنازه بالمونین لاش بالمونین امور بایین آواز که احتجاج که ریکارد کن دستر سر دنیا کس آواز از موبایل کی بیرسن بس یار دقی را از 20 ساله که مو مسلسل کشتخون از مو جاری است مو بور یالی گفتم دیگه ناخری آپشن از مو میبود که آرمی چیف را مو خواستی پیش ندم زید درنا که بلی زارت رو مو درنا داده که آرمی چیف کویتا بیا مطالبات از مو را گوش کو مطالبات از ما را منظور کو وری کشتخون از بولز مو که ظلم ستم از 20 سال شده ریه بس دیگه ختم کیرا شرکی ریاست را بالکل اچھی طرح سے مجھ کو مطلب معلوم ہے کہ یہ جو دہشت گردی ہے اس کے پیچھے کون اس کو کون سپورٹ کر رہا ہے یہ کوئی چھپی ہوئی بات نہیں ہے آج بچہ بچہ بلوچستان کے جانتے ہیں کہ یہ جو دہشت گردی ہو رہی ہے بلوچستان میں یہ کس کے توسط سے ہو رہا ہے یہاں سے ہزاروں ٹن مری آباد سے جاتے ہوئے 120 چیک پوسٹ ہمارے راستے میں آتے ہیں اس کے باوجود یہ دہشت گرد اتنے منظم ہے کہ یہ مطلب آ کے ٹارگیٹ بھی لوگوں کو کر کے بھاگ جاتے ہیں کہتے ہیں نامعلوم افراد کبھی خودکش حملے کی صورت میں کبھی دھماکے کی صورت میں یہ جو سبزی والے تھے آج ان کا قصور کیا تھا یہ بیچارے اپنے ماں بچوں کے خاطر اپنے پیٹ پالنے کے لیے اپنے اولادوں کے خاطر یہاں صبح سویرے نکل جاتے ہیں وہاں پہ جا کے سبزیاں لا کے ہزاروں ٹن کے لوگوں کو بیچتے ہیں ان کو ٹارگیٹ کیا گیا ان کو خود دھماکے کروا کے ان کو شہید کر دیا گیا بس ماں شم امیر گزارش منوں کے نال برارا خودون چم بلدے حق کو کس تبالشن داسرے کس نشن کہ بلدے شمو کو کس کو کار ہونا خودون چم برشن آواز کو ریکارڈ کے ٹھیک ہے کس وسلا شکر امو چیزی اخرا دا اردو اگه بیان دادم اوان اردو خوبه که بس تمام مفهمه پوری دنیا کو معلومه که گذشته دو دیایون سی امارا کون بایا جارا اش تک کار نہیں ہوا کسی کو سزا نہیں ہوئی اور ایسا تو ہمیں محسوس ہوتا ہے کہ ہم کسی جنگل میں رہ رہے ہیں ہمیں قربانی کا بکرا بنایا جا رہا ہے یہ نام نہاد دہشت گردی یہاں بلوچستان میں پاکستان میں کہیں بھی کوئی دہشت گردی نہیں ہے یہ ہمیں قربانی کا بکرا بنایا جا رہا ہے یہ وار پالیٹکس کا شخصانہ ہے جس کے لیے ہمارا سستا خون یہ بہا رہے ہیں ہم اپنے تمام بھائیوں سے یہ اپیل کرتے ہیں کہ وہ اس ظلم ناانصافی اور بدترین وائلیشن جو ہے انسانی حقوق کی اس کے خلاف آواز اٹھائیں اگر ظلم کو برداشت کیا گیا تو اس کے نتائج زیادہ بھیانک ہو سکتے ہیں آج ہمیں مارا جا رہا ہے کل باقی لوگ بھی اس سے نہیں بچ سکیں گے لہذا میں پاکستان کے لوگوں سے یہ درخواست کرتا ہوں کہ وہ اس ظلم اور ناانصافی کے خلاف بھرپور احتجاج کریں شکر
ہاں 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 ہ